شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. رمضان، رمضان يا حبيب، رمضان، رمضان، ليتك دوما قريب. قېرىنداشلىرىمىز، ھەممەيلەننىڭكى روزى رامىزىنى مۇبارەك بولسۇن، جانابى ئاللا قوبۇل قىلسۇن. ئەۋۋىلى مەغپىرەت، ئەۋۋىلى رەھمەت، ئوتتۇرىسى مەغپىرەت ۋە ئاخىرى جەھەننەمدىن، دوزاختىن قۇتۇلۇش بولغان بۇ روزى رامىزان بىزلەرنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتلىك قۇتۇلۇشىمىزغا ۋەسىلە بولسۇن. بۈگۈن بۇ تون ۋە سەللىنى شەرەپ بىلەن كىيدىم، ئەلھەمدۇلىللا. مەن بۇ ھەقىقەتەن داموللا ھاجىم دەپ ئۆتكەندەك، بۇ تون ۋە سەللە بىز مۇسۇلمانلارنىڭكى، بولۇپمۇ مۇسۇلمان خەلققە يولباشچىلىق قىلىۋاتقان ئەھلى ئىلىم ئۆلىمالىرىمىزنىڭكى بۇ بولمىسا بولمايدىغان كېپىنى. ئاشۇ جىھادقا چىقىپ، جىھادتا قانداق ئۆلسەك شېھىت بولاپ، شۇ كېپەن بىلەن نامىزىمۇ قىلىنماي، يەرلىككە قويالغان بولساق، ئۆلىمالىرىمىزمۇ مۇشۇ تون سەللە بۇلارنىڭكى كاپىرلارغا ۋە باشقا دىندىكىلەرگە ئۆزىنىڭ ھەيۋىتىنى، ئۆزىنىڭ سالاپىتىنى، شەرىپىنى كۆرسىتىدىغان بىر شەرەپلىك تون، شەرەپلىك بىر ئەلبىسە، شەرەپلىك بىر ئاخىرەتلىكىمىزگە ئاپىرىدىغان كېپەن. قانداقكى بىز كېپەننى ئوپپاق كىيىپ ئاخىرەتكە كەتسەك، مانا مۇشۇ شەكىلدە كېتىمىز. بۇنىڭدىن شەرەپ ھېس قىلىمىز. مەن ئىسلام ئىنستىتۇتىدا ئوقۇۋاتقان چېغىدا مەرھۇم رەھمەتلىك ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم ئۇستازىم بىر كۈن، يەكشەنبە كۈنى دېدىكى، بازارغا بىللە چىقايلى دېدى. دېگەندىكىن، ماقۇل، بىللە چىقايلى دېدىم. مەخسۇم ھاجىم سەللىنى كىيىپ ماڭدى. ماڭغاندىن كېيىن ئەمدى بىز ياش، بىز خىجىل بولدۇق. دېدۇقكى مەخسۇم ھاجىمغا، يا دوسا، سەللىنى ئېلىۋاتسىلا، دوپپىنى كىيىپ قىلغان بولسىلا قانداق دېدۇق. دېگەندىن كېيىن گەپ قىلمىدى. ھېچبىر ئېغىز گەپ قىلماي، شۇنىڭ بىلەن بىز دوستلۇق سودا سارىيى دېگەن شۇ سودا سارايغا باردۇق. دۇكاننى بىللە چۆگىلىدۇق. چۆگىلىگەندىن كېيىن ھەقىقەتەن ئۇ يەردە ھېلىقى ئۇيغۇردىن كېيىن ئاشۇ خىتايلىمۇ باشقىچە ھۆرمەت قىلىپ كەتتى مەرھۇم ئۇستازىمىزغا. شۇنىڭ بىلەن بىز چۆگىلەپ قايتىپ كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئولتۇرغاندىن كېيىن ئۇستازىمىز دېدىكى، مەن نېمىشقا بۇ سەللىنى كىيدىم بىلەملا دەپ شۇنداق دېدى. يەنى بىز بىر مۇسۇلماننىڭكى، ئۆلىمانىڭ ئادىتى، ئۆرپ-ئادىتى بولغانلىقى ئۈچۈن كىيدى دەپ مۇشۇنداق ھېس قىلدىم، ئەمما ئەمدى ھەممە ئادەم قاراپ ئولتۇرسا ئادەم خىجىل بولىدىكەن. شۇڭا دېگەنتىم، دېگەندىن كېيىن ئۇستازىم دېدىكى، مەن بۇنى ئەشەگە كىيىپ، شۇ يەرنىڭ ئۆزىدە بىر چۆگىلىگەنلىك، ئاشۇنىڭ ھەممىسىگە بۇ يەرنىڭ ئىگىسى بىز. مانا مۇشۇ سەللىنى يۆگەپ، مۇشەدە مۇشۇ مۇسۇلمانلارغا رەھبەرلىك قىلىۋاتقان، يولباشچىلىق قىلىۋاتقان، مانا مۇشۇ مۇسۇلمانلار مۇشەنىڭ ئىگىسى مۇشۇ ئىكەن دەپ، مۇشۇنى كۆرۈپ قويسۇن دەپ، مەن ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ سەللىنى يۆگەپ ئەشەگە باردىم. بولمىسا مەنمۇ ھەممەيلەن قاراپ ئولتۇرسا باشقىچە ھېس قىلىپ قالىمەن. ئەمما لېكىن بۇنى كۆرۈشى لازىم، بۇنى بىلىشى لازىم. بۇنىڭ مۇسۇلمانلارنىڭكى ئۆلىمالىرىنىڭكى بېشىدا بولىدىغان، ھەممىسى ھۆرمەت قىلىدىغان مۇشۇنداق بىر ئۇلۇغ شەرەپلىك بىر كىيىم ئىكەنلىكىنى بۇلار كۆرۈشى لازىم، ئۆلىمالار، ئالىملىرىمىزنى كۆرۈشى لازىم دەپ مۇشۇنداق دېگەن. ھەقىقەتەن بۈگۈن ناھايىتى خۇرسەن بولدۇم. بۇ مېنىڭ ئۈچۈن ناھايىتى چوڭ بىر شەرەپ. بىزنىڭ ئۆلىمالىرىمىز ئۈچۈن تون سەللە چوڭ بىر شەرەپ. ئەزىز ۋە مۇھتەرەم جامائىتىمىز، خەلقىمىز، مۇبارەك روزا رامىزاندا كېتىۋاتىمىز. ئەمدى ۋەتەندە ۋە خەلقىمىزنىڭكى چېكىۋاتقان زۇلۇم، ئەزىيەت، ئىشكەنجىسىنى مەن بۇ يەردە سۆزلەپ ئولتۇرمايمەن. ھەقىقەتەن بىز چوڭ بىر ئىمتىھاننىڭ ئۈستىدە. بۈگۈن ئۇ قەدەر جىق مېھمانلارنىڭ كەلگەن، ئۇ قەدەر ھەشەمەتلىك روزا ئىپتارىمىزنى ئەشەدە ئاچتۇق، ئىپتار قىلدۇق. مەملىكەتتە خەلقىمىز نۇرغۇن ئەزىيەت، نۇرغۇن جاپا-مۇشەققەت بىلەن روزا تۇتۇشقىمۇ مۇيەسسەر بولماي تۇرۇۋاتىدۇ. بۇ بىز ئۈچۈن ناھايىتى چوڭ نېمەت، بۇنىڭ قەدرىنى بىلىشىمىز، ئەشەدىكى شۇ خەلقىمىزنى ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىم. نېمەت قەدرىنى بىلگەن چاغدا، ئاشۇ نېمەتكە ئۇلىشالمىغانلارغا مۇشۇ نېمەتنى ئۇلاشتۇرىمەن دېگەن شۇ چۈشەنچە بىلەن ھەرىكەت قىلغان چاغدا ئۇ نېمەت بولىدۇ. ماڭا بولدى، باشقىسىغا نېمە بولسا مەيلى دېگەن چاغدا بۇ نېمەت ئەمەس، كۈلپەت بولىدۇ بۇ. بۇنىڭ ئۈچۈن خەلقىمىزنى، ۋەتەندىكىلەرنى پەقەت ئېسىمىزدىن چىقارماسلىقىمىز لازىم. ھەر بىر نېمىنى كۆرگەن چاغدا كۆڭلۈمدىن ئاشۇ ئۆتتى، ئەشەدە خەلقىمىز مۇشۇ ۋاقىتلاردا نېمە ئىش قىلىۋاتىدۇ دەپ. بۇنىڭ ئۈچۈن قولىمىزدىن كېلىشىچە ھەرىكەت قىلىشىمىز لازىم. ئەمدى مەن گەپنى ئۇزارتماي، بۈگۈنكى تېما ئۇچۇر ۋاسىتىلىرى ھەققىدە دېگەنلىكى ئۈچۈن مەن قىسقا، جىق ئۇزارتماي، قىسقىلا ئۇچۇر ۋاسىتە توغرىسىدا سۆزلەيمەن. بىسمىللاھىرراھمانىرراھىم. جانابى ئاللا: وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. ئاللا تائالانىڭ نېمىتىنى ساناپ تۈگىتەلمەيسىلەر دەيدۇ. بۇ نېمەت دېگەن نېمە دېسە، نېمەت بىر ئىنساننىڭكى ھاياتى دۇنيادا پايدىلىنىشىغا يارايدىغان، ئىشلىتىدىغان، قوللىنىدىغان ھەر نەرسە بۇ نېمەت. بىزنىڭ بەزىسىنى جانابى ئاللا ئۆزى دىرەك يارىتىپ، ھېچبىر ئىنساننىڭ ۋاسىتىسى بىلەن ئەمەس، بىزگە بىراقلا نېمەت قىلىپ بەرگەنلىرى بار. مەسىلەن، ھاۋا ئالىمىز، كۆرىمىز، ئاڭلايمىز، نۇرغۇن نەرسىلەر بار. ئۇنى ھېچكىم بىزگە ۋاسىتە بولاپ بەخش ئەتمىدى، جانابى ئاللا دىرەك بىراقلا بەردى، بىز بۇنىڭدىن پايدىلىنىمىز. بەزىلىرى بار، زامان ئىچىدە ئىنسانلارنىڭكى قولى بىلەن، ئەقلى بىلەن، تەجرىبىلىرى بىلەن، ھەر خىل يوللار بىلەن ئىنسانلارنىڭ ھاياتىنى ئاسانلاشتۇرغان، ئىنسانلارنىڭ ھاياتىنى تېخىمۇ ياخشى ھالەتتە ياشىشىغا ۋەسىلە بولغان ئۇ قەدەر ئەتراپىمىزدا نېمەتلەر بار. بۇرۇن مەن كىچىك چاغدا، چوڭ بولغان چاغدا مەن تېلېفون دېگەن نەرسىنى، تېلېگراف دېگەن نەرسىنى بىلەتتىم. تېلېگراف بارتتى. بىز ھېلىقى مەكتەپتە ئوقۇۋاتقان چاغدا 87-يىلىسى مەملىكەتكە خەت ئېۋەتتۇق. خەت بىلەن ئۇچۇر ئالاقە قىلىپ. بىر تېلېفون دېگەن بىر نەرسە چىقتى، تولدىمىلىك، مۇنداق سىملىق. ئۇمۇ ناھايىتى تەس. تېلېفون قىلىش ئۈچۈن ئالايىتەن بىر يەرگە بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن تېلېۋىزىيە چىقتى دېدۇق، ئۇنىڭدىن كېيىن ئۇ چىقتى دېدۇق، بۇ چىقتى دېدۇق. ھازىر بىز تېخنولوگىيەنىڭكى ئۇچۇر ۋاسىتىلىرىنىڭكى ئارقىسىدىن قوغلاپ يېتىشەلمەيدىغان بىر ھالەتكە كەلدۇق. ئۇ قەدەر بولدىكى، يانچۇقىمىزدىكى كىچىك بىر تېلېفون، پۈتۈن دۇنيا مۇشۇ تېلېفوننىڭ ئىچىگە سىغقان ھالەتكە كەلدى. مۇشۇ يەردە ئولتۇرۇپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرى بىلەن ئالاقە قىلىدىغان، كۆرۈشكىلى، ھەتتا رەسىملىك، ۋىدېئولۇق، جانلىق كۆرۈشكىلى بولىدىغان مۇشۇنداق بىر باسقۇچقا كەلدى ئىنسانىيەت. ئاللاھنىڭ بەرگەن ئەقلىنى قوللانغان ئاساستا مۇشۇنداق تېخنولوگىيە، تېخنىكىلارنى ئىنساننىڭ ھاياتىنى ئاسانلاشتۇردى. بۇ ناھايىتى چوڭ بىر نېمەت. ئەسلىدە بۇ نېمەتلەرنى ئوتتۇرىغا قويۇشقا مۇسۇلمانلار لايىقتى. ئەمما ئەپسۇس، بۇنى غەيرىي مۇسلىم، مۇسۇلمان بولمىغانلارنىڭ قولى بىلەن بۇ تېخنولوگىيەلەر، بۇ ئۇچۇر ۋاسىتىلىرى، بۇ ئىنتېرنېت، تېلېۋىزىيە دېگەن نەرسىلەر باشقىلارنىڭكى قولى بىلەن بىزلەرنىڭكى يانچۇقىمىزغا كىردى. ئەگەر بىر مۇسۇلمان بۇنى ياساپ چىققان بولسا، بۇنىڭ ئىچىدە بىزنىڭ ئەخلاقىمىز، بىزنىڭ ئېتىقادىمىز، بىزنىڭ قىممەت قارىشىمىز ھەممىسى بولىدۇ. ئەمما بۇنى بىر كاپىرلا ياساپ چىققانلىقى ئۈچۈن، ئەمما ھاياتىمىزنى ئاسانلاشتۇرىدىغان بىر نەرسە بولغاندىن كېيىن، بۇنىڭ ئىچىدە ئەخلاق يوق، بۇنىڭ ئىچىدە ئېتىقادىمىز يوق، بۇنىڭ ئىچىدە بىزنىڭكى ئىبادەت قاتارلىق مەسىلىلىرىمىز يوق، ئائىلە، ھايا، نومۇس، ئۇ بۇ دېگەن ھېچقانداق بىر نەرسە، شەرم، ھەممە نەرسە مۇشۇ تېلېفوننىڭ ئىچىگە سىغىپ كەتتى. ئەزىز مۆھتەرەم مۇسۇلمانلار، قېرىنداشلار، جامائىتىمىز، ئاللاھنىڭ بەرگەن ھەر قانداق ھەممە نەرسە ئۇ ئاللاھنىڭ بەرگەن نەرسە. مەيلى بۇنى كاپىر ئىجاد قىلسۇن، مەيلى ئۇ ئىجاد قىلسۇن، ئاخىرقى ھېسابتا ئاللاھ بەرگەن ئەقىل بىلەن، ئاللاھ بەرگەن ئىمكانىيەتلەر بىلەن مەيدانغا چىقاردى. يەنى بۇ ئىنساننىڭ ئۆزى مۇنداقلا چىقىرىۋالغان نەرسە ئەمەس. شۇ ھەزرىتى ئادەم ئەلەيھىسسالامغا «وعلم آدم الأسماء كلها»، ئاللاھ بىلدۈرگەن، ئادەمگە بىلدۈرگەن شۇ ئىسىم دېگەن مۇشۇ ئىسىم ئاساسىدا مەيلى مۇسۇلمان، مەيلى كاپىر، تەڭ ئاساستا كىم قانچىلىك تىرىشسا، بۇنىڭ نەتىجىسى بىلەن دۇنياغا ئىنساننىڭ ھاياتىنى ئاسانلاشتۇرىدىغان ھەر خىل ۋاسىتە، ئۇچۇر ۋاسىتىلىرى، قاتناش ۋاسىتىلىرى ۋە ئۇ قەدەر جىق نەرسىلەرنى مەيدانغا كەلتۈرۈپ چىقاردى. ئەمدى بۇنىڭكى ھېسابى يوقمۇ؟ ئەمدى بۇنىڭ ئۇلىشالمىغان چاغدىكى ھاياتىمىز باشقا ئىدى. ھەممە نەرسە ئىككى ئىنسان ئارىسىدا، يولدا، ئۆيدە ھەممىسى مۇنداق ماڭىتتى. ھازىر بۇ مۇشۇ تېلېفوننىڭ ئىچىگىلا سىغىپ كەتتى. ئەمدى بىز قانداق قىلىشىمىز لازىم؟ بىز ئەمدى بۇ ھېلىقى نورمالدا ئىسلام دىنىنىڭ ئوتتۇرىغا قويغان ئەخلاق، ئوتتۇرىغا قويغان ھەر تۈرلۈك ئېتىقاد، ئىبادەت ۋە ھەر قايسى ھاياتىمىزدىكى نۇرغۇن ئىجتىمائىي مۇناسىۋەت مەسىلىلىرى، ھالال، ھارام قاتارلىق مەسىلىلەر بۇ تېلېفوننىڭ ئىچىدە ئەمدى يوقمۇ؟ سىرتتىغۇ، تامام. دىققەت قىلىمىز، ئەمما تېلېفوننىڭ ئىچىدە بىز بۇ تېلېفون بىلەن قانداق مۇئامىلە قىلىشىمىز لازىم؟ قانداق مۇناسىۋەت قىلىشىمىز لازىم؟ بۇ ئىنتايىن مۇھىم بىر مەسىلە. چۈنكى بۇ تېلېفون بىزنىڭكى ئەڭ يېقىنىمىزدىنمۇ يېقىن ھالەتكە كېلىپ كەتتى. ئەمدى بۇنى ھارام، بۇنى قوللىنىشقا بولمايدۇ دېسەك، ئاللاھ بەرگەن نېمەتنى توساپ قويغان بولىمىز. بۇرۇن ئاشۇنداق بىر ئىشلار بارتتى. تېلېۋىزىيەنى ھارام دېدۇق، ئۇنى ھارام دېدۇق، ئۇنداق بولدى، بۇنداق بولدى، ئاخىرسى ئۆيىمىزنىڭ ئىچىگە كىرىپ، ئۇمۇ يەتمەي ھازىر تېلېفون يانچۇقىمىزغا، قولىمىز ئاستىغا كەپ بولدى. ئەمدى بۇ ھارام دېگەنلىك بىلەن بۇ ئىش تۈگىمەيدۇ، بۇ بىر نېمەت دېدۇق. چۈنكى ئاللاھ تائالا بىزنىڭ ھاياتىمىزنى مۇمكىن قەدەر ئاسانلاشتۇرغان، تېخىمۇ ياخشى بىر شەكىلدە ئۆتكۈزۈشىمىزنى ئاللاھ بىزدىن ئاشۇنداق مۇيەسسەر قىلىپ بەرگەنلىكى ئۈچۈن مۇشۇ نەرسىلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئۇچۇر ۋاسىتىلىرىغا نىسبەتەن بىز ئىسلام دىنىنىڭ ئوتتۇرىغا قويغان ئەدەپ-ئەخلاق قائىدىلىرىگە ئاساسەن ھەرىكەت قىلىشىمىز لازىم. بولۇپمۇ زامان دېگەن بىر نەرسە بار. ئىسلامنىڭ ئەڭ دىققەت قىلغان، ئىسلامنىڭكى ئەڭ مۇسۇلمانلاردىن ھەتتا قىيامەتتە بەش نەرسىدىن سورالماي تۇرۇپ، ئىنسان ئۇ ياققا، بۇ ياققا قىپىردىيالمايدۇ، ماڭالمايدۇ دەيدۇ. لا تزال قدما عبد حتى يسأل عن خمس. بەزى ھەدىستە ئالتە، بەزى ھەدىستە بەش نەرسىدىن سورىماي تۇرۇپ، ئاخىرەتتە قىيامەت كۈنىدە بىر ئىنساننىڭ قەدىمى ئۇ ياققا، بۇ ياققا ماڭالمايدۇ دەيدۇ. بۇنىڭ ئىچىدە ئۆمرىنى قانداق، نېمىگە خەجلىدى؟ پۇلىسىنى نەدىن تاپتى، نەگە ئىشلەتتى، ئىلىمنى ئوقۇپ ئەمەل قىلدىمۇ، قىلمىدىمۇ قاتارلىق مۇشۇ مەسىلىلەرنىڭ ھەممىسى بىزدىن سوئال-سوراق قىلىنىدۇ. ھەممىسى ئىمتىھان. جانابى ئاللا بىزگە ئىمكانىيەتنى بەرگەن بولسا، ئايفون 14، ئۇنىڭ ئىچىدىكى ئۇ قەدەر ھىزلىق، ئۇ قەدەر تېز سۈرئەتلىك ئىنتېرنېت قاتارلىق ھەممە نەرسىنى يانچۇقىمىزغا كىرىشكە ئاللا نېسىپ قىلغان بولسا، بۇنىڭ ھەممىسىدىن بىزدىن ئاللا تائالا ئىمتىھان قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ئىشلەتكەن چاغدا بىرىنچى زامان مەسىلىسىگە ناھايىتى دىققەت قىلىشىمىز لازىم. ئەكېلىپ بىھۇدە بۇنىڭ ئىچىدىكى ئىنتېرنېتنى بىلەن توختىماي ئۇ رەسىم، بۇ رەسىم، ئۇنى پايلىشىپ، مۇشۇنىڭ ھەممىسىدىن سوئال-سوراق قىلىنىدۇ. بىر نەرسىنى بىز ئەكېلىپ شۇنداق چېكىپلام قويغان بولساق، ئەگەر ئاشۇنىڭ ئىچىدە پىتنە-پاسات، ئىسلامنىڭكى مەھرەملىك مەسىلىسىگە، ئەمدى يالىڭاچ ئاياللارنىڭ، ئۇنىڭ، بۇنىڭكى رەسىملىرى بار نەرسە ۋە ياكى بولمىسا غەيۋەت-شىكايەت ۋە ياكى ئاشۇنداق ئىنسانلارغا زىيان يەتكۈزىدىغان ھەر خىل نەرسىلەرنى شۇنداق كۆرگەنسېرى ئۇنىڭكى نېمىسى ئاشىدۇ. ھېلىقى ئىنتېرنېتتە، يۇتۇب قاتارلىق نەرسىلەردە بۇنىڭكى كۆرۈش نىسبىتى ئاشقاندىن كېيىن، ئانى قويغان ئادەم پۇل تاپىمەن دەپ قويىدۇ. بىز بۇنىڭدا مۇنداق كۆرۈپ، بۇنىڭدىن ھۇزۇر ئېلىپ، مۇشۇنداق قىلىپ كەتسەك، ئەگەر ئاۋۇ بىزنىڭكى ئەخلاقىمىزغا، بىزنىڭ مۇسۇلمانلىق كۆز قارىشىمىزغا، بىزنىڭ قىممەت قارىشىمىزغا زىت نەرسە بولغان بولسا، ئۇ چاغدا ئاللا بۇنىڭدىن سورايدۇ. بۇ نەرسىگە قاتتىق دىققەت قىلىشىمىز لازىم. مۇشۇ جامىنىڭ ئىچىگە كىرىپمۇ يەنە شۇ تېلېفون ئىككىدە بىر ماشۇنداق. ما جامى دېگەن گەپ ئاللاھنىڭكى ئۆيى دېگەن گەپ. بەيتۇللا دەيمىز بۇنى. بۇ يەردە ئاللاھنىڭ ئالدىدا تۇرۇۋاتىمەن دېگەن مۇشۇ چۈشەنچە بىلەن كېلىدىغان گەپ. بۇ يەرگە كېلىپ بۇ نامازنىڭ ئىچىدىمۇ ھالەتتە تېلېفون بىلەن مۇشۇ ھالەتكە كەلسەك، بۇ بىزگە نېمەت ئەمەس، بۇ بىزگە ئاخىرەتتە مەن بىلەن ئانىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا تەرجىھ، بۇنداق تاللاش بولاپ، سەن ئانى تاللاۋاتىسەن دەپ قىلغان نامىزىمىزغىمۇ ئاللاھ تائالا ساۋاب بەرمەسلىكى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن بۇنى چەك-چېگرا قويغان ئاساستا مەقۇل، ئۇيغۇن بىر شەكىلدە ئۇچۇر ۋاسىتىلىرىنى قوللىنىشىمىز لازىم. ئىككىنچىسى، بۇنىڭ ئىچىدىكى ئوتتۇرىغا قويۇلغان نەرسىلەرنى باشقىلار بىلەن بەھرىمەن بولۇش، پايلىشىش قاتارلىق مەسىلىگە ۋە يا بىرسى بىر نەرسە تارقاتقان بولسا، ۋاي، مۇنداق دەپتۇ دەپ ئەكېلىپلا، بۇنى كىم دېدى؟ ھەقىقەتەن مۇشۇنى دەپتىمۇ ياكى كۆرگەن رەسىم ھەقىقەتەن ئاشۇنداقمۇ ئەمەسمۇ قاتارلىق، بۇنى سۈرۈشتە قىلماي تۇرۇپ، شۇنىڭغا قارىتا بىز ۋاي ياخشىكەن دەپ بۇنى ئەكەلدىم بېسىپ قويساق، بەيىنىپ قويساق، ئۇنىڭدىن كېيىن ياكى پايلىشىپ قويساق، مۇشۇنىڭ ھەممىسىدىن ئاخىرەتتە سوئال سوراق قىلىنىمىز. چۈنكى زان دەيدىغان بىر نەرسە بار. بىر نەرسىنىڭ توغرا بولغانلىقى ئىسلام دىنىدا ئەڭ ئاز ئىككى دانە شاھىت، قىلدى دېگەن ئادەمنى ئەكېلىپ، ھەقىقەتەن مانا قىلدىڭمۇ دەپ، ئۇنىڭكى گۇۋاچىلىقىنى، ئۇنىڭكى شاھادىتىنى ئېلىپ ئىقرار قىلغان چاغدا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ قىلغان جىنايىتى ئىسپاتلىنىدۇ ئىسلام دىنىدا. بولمىسا بىر ئادەمنى مۇنداق قىلدى دەپلا ئەكېلىپ، ۋاي مۇنداق بوپتۇ دەپ، بىزمۇ ئۇنىڭ ئارقىسىغا كىرىپ ئۇنى تىللىساق، ئۇنىڭ ئارقىسىغا كىرىپ بىزمۇ ئۇنى ئەكېلىپ باشقا شەكىلدە باشقىلارغا تارقاتساق، ئاخىرەتتە ئاشۇ غەيۋەت دېگەن نەرسە باشقا ئەمەس. تۆھمەت دېگەن نەرسە باشقا ئەمەس. ھازىرقى نورمال ھاياتىمىزدا تۆھمەت، ماندا بىر ئادەمنى ئاۋۇ دەپ دېگەن بولساق، ئىنتېرنېتنىڭ ئىچىدىكى تۆھمەت، باشقىسىنىڭ قىلغانلىقىغا ئېنىق دەلىلىمىز بولماي تۇرۇپ، بىرسى تارقاتقان بىر ۋىدېئونى، بىر رەسىمنى ئەكېلىپ، ماۋۇ مۇنداقكەن دەپ بىزمۇ تارقىتىپ قويساق، بىزمۇ تۆھمەت قىلىپ قويساق، بېسىپ قويساق، قانداق بولىدۇ دېسە، بىزمۇ تۆھمەتكە شېرىك بولغان بولىمىز. بىزمۇ غەيۋەتكە شېرىك بولغان بولىمىز. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئۇچۇر ۋاسىتىلىرىنى ئىشلەتكەن چاغدا ناھايىتى قاتتىق دىققەت قىلىشىمىز لازىم. بولۇپمۇ بىر نەرسىنى مەيلى كۆرگەن چاغدا ئەخلاق مەسىلىلىرىگە، بىر نەرسىنى پايلاشقان چاغدا ياكى ئانى تارقىتىدىغان چاغدا بۇنىڭغا ناھايىتى قاتتىق دىققەت قىلمىساق، ئاخىرەتتە بۇنىڭكى بىز خۇددى دۇنيادا بىرسىنىڭ غەيۋىتىنى قىلساق، قانداق بوشى دېگەندەك چوڭ گۇناھ بولغان بولسا، ئاشۇ ئىنتېرنېتنىڭ ئىچىدە، ئۇچۇر ۋاسىتىلىرىنىڭ ئىچىدە، ۋاتساپنىڭ ئىچىدە، فېيسبۇكنىڭ ئىچىدە، تىۋىتتېرنىڭ ئىچىدە مۇشۇنىڭغا ئوخشاش مەسىلىلەر بىلەن قارمۇ قارشىغا كېلىمىز. ۋە بۇنىڭدىن باشقا مۇھىم بولغان يەنە بىر مەسىلە، بۇنىڭ ئىچىدىكى مەھرەملىك مەسىلىسى. بولۇپمۇ بۇنىڭ ئىچىدە ناھايىتى قالايمىقان، ناشايان، ئىسلامنىڭ ئەخلاقىغا ئۇيغۇن كەلمەيدىغان ھەر خىل ۋىدېئولار، ھەر خىل رەسىملەر تۈمەن. ئۇنىڭ ئۈچۈن كۆزىمىزنى بۇ ھارام نەرسىدىن ساقلىشىمىز لازىم. بۇنىڭ نېمىسى بىزدە. چۈنكى ئۇ بىر نېمەت، خۇددى نېمىگە ئوخشايدۇ دېسە، ھاۋاغا ئوخشايدۇ. بۇمۇ ھاياتىمىزنىڭ ئايرىلماس بىر پارچىسى بولۇپ كېتىگلىك. ئانداق بولغاندىن كېيىن بىز بۇنىڭدىن بىدار قالالمايمىز، ئىشلەتمىسەك بولمايدۇ. چۈنكى ھەممە ئىنسانلار بۇنى ئىشلىتىش ئارقىلىق ئۆزىنىڭ تىجارىتىنى، ئۆزىنىڭكى ئىجتىمائىي مۇناسىۋىتىنى ۋە باشقا نۇرغۇن ئىشلىرىنى شۇ ۋاتساپ بىلەن، فېيسبۇك، بۇنىڭ بىلەن قىلىدۇ. بىز بۇنىڭدىن ئۇزاق تۇرالمايمىز. ئەمما لېكىن بۇنى قانداق ئىشلىتىش مەسىلىسىگە كەلگەن چاغدا بۇ بىزگە قالغان نەرسە. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىلەردە بىز ئىسلام دىنىنىڭ ھالال-ھاراملىق پىرىنسىپى ئاساسىدا ئۇچۇر ۋاسىتىلىرىگە دىققەت قىلىشىمىز، زامانىمىزنى بىكاردا بىھۇدە، پايدىسىز نەرسىلەر بىلەن ئىسراپ قىلماسلىقىمىز ۋە غەيۋەت، تۆھمەت قاتارلىق پىتنە-پاسات دېگەنگە ئوخشاش مەسىلىلەرگە نىسبەتەن ئۇچۇر ۋاسىتىلىرىدە ناھايىتى قاتتىق دىققەت قىلىشىمىز لازىم. چۈنكى ھەممىسى ئىمتىھان. ئاش بەرگەن شۇ نېمەتنى نېمىگە بېرىدۇ جانابى ئاللا؟ ئىمتىھان ئۈچۈن بېرىدۇ. بۇ نېمىگە ئوخشايدۇ دېسە، ئىككى قىرلىق پىچاققا ئوخشايدۇ. پۈتۈن نېمەت شۇ. ئىقتىساد. ئىقتىساد بەرگەن بولسىمۇ، شۇنىڭ ئۈچۈن بېرىدۇ. قانداق ئىشلىتىش بىزگە قالغان. ئىلىم بەرگەن بولسىمۇ، ئاينى ئوخشاش، بۇ ئىلىمنى نېمىگە ئىشلەتتىڭ دەپ سورايدۇ. ئۆمۈرنى بەرگەن بولسا، بالا بەرگەن بولسا، ئۇنى بەرگەن بولسا، كۈچ-قۇۋۋەت بەرگەن بولسا، ئاشۇنىڭ ھەممىسى ئىككى بېسىق بولغاندەك، ئىنتېرنېت ئۇچۇر ۋاسىتىلىرىمۇ بۇ ئىككى بېسىق. ئەگەر بۇنى ئاللاھنىڭ رازى بولىدىغان، ئىسلامنىڭكى كۆرسەتمىسى بويىچە ياخشى بىر شەكىلدە ئۇنىڭغا يېقىنلىشىپ، ئۇنىڭ بىلەن مۇئامىلىمىزنى ئېلىپ بارساق، بۇ چاغدا بۇ ئاللاھنىڭكى بۇ ئىمتىھانىدىن ئۆتكەن بولىمىز. ئەگەر بۇنىڭغا سىنىرسىز ھېچقانداق بىر نەرسە تونۇماي، ئاشۇنىڭ ئىچىگە غەرق بولۇپ كەتسەك، خۇددى ھاراق ئىچىپ، ئاشۇنىڭ بىلەن مەست بولۇپ كەتكەنگە ئوخشاش، ئۇ چاغدا بۇ نېمەت ئەمەس، بۇ بىزگە ناھايىتى چوڭ بىر بالا بولغان. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ھەممەيلەن ناھايىتى قاتتىق دىققەت قىلىشىمىز، بۇنى ئىشلەتكەن چاغدا ھېچ ئۆزىمىزنىڭكى مۇسۇلمانلىقىنى، ئېھسان دەيدىغان بىر نېمە بار؟ يەنى سېنى ئاللا، سەن ئاللانى كۆرمىسەڭمۇ، ئاللا سېنى كۆرۈپ تۇرىدىغان تۇيغۇ بىلەن مەسىلىگە قارا دېگەن. ئىنتېرنېت مەسىلىسىدىمۇ، ئۇچۇر ۋاسىتىلىرىنى ئىشلەتكەن چاغدىمۇ مۇشۇ ئېھسان تۇيغۇسى بىلەن، مېنى بۇنى قوللانسام، بۇنى كۆرسەم، خوتۇنۇم كۆرۈپ قالمايدۇ ياكى باشقىسى كۆرۈپ قالمايدۇ، نېمە كۆرسەم كۆردۈم دېمەيلى. ئاللا كۆرۈپ تۇرىدۇ. بىزنىڭكى ئىككى تەرىپىمىزدىكى پەرىشتىلەر كۆرۈپ تۇرىدۇ. ھەممىسى يېزىلىپ تۇرىدۇ. ئاخىرەتتە بۇنىڭ ھەممىسىنىڭكى بىرمۇ بىر ھېسابى، تېلېفوندا سۆزلىگىلى ئولتۇرىدۇ ئاخىرەتتە. ئۇنىڭ ئۈچۈن ھەممەيلەن بۇنىڭغا ئېھسان تۇيغۇسى بىلەن، مەن ئاللانى كۆرمىسەممۇ، ئاللا مېنىڭ ھەر بىر قىلغان ئىشىمنى كۆرۈپ تۇرىدۇ، ئاخىرەتتە ئۇنىڭ ھېسابىنى ئالىدۇ دېگەن مۇشۇ تۇيغۇ بىلەن بۇنىڭغا مۇئامىلە قىلايلى. جانابى ئاللا ھەممەيلەننى شەيتاننىڭكى ۋەسۋەسىلىرىدىن، شەيتاننىڭ پىتنە-پاساتلىرىدىن ئۇزاق قىلسۇن، سىراتى مۇستەقىمدە دائىم قىلسۇن. ئاللا ھەر زامان بىزنى ھەقنىڭ ۋە ھەقىقەتنىڭ ئۈستىدە ۋە يېنىدا تۇرسۇن. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. يا نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء مترنما.